واجہ حمید پسند بلوچ ءَ یہ اعتراض ہم گوں وزیر بہداشت پیش کت کہ ماں خواش ہچ پیمیں خاصیں توجہے پہ بلوچ بیماراں نہ بیت۔ رئیس ادارہ مالاریا وزارت بہداشت ءَ گوں ایسنا ءِ خبر رسانی بیان دات کہ ماں ایران گوستگیں 5 ماہ ءِ تہا 4000 نفر پہ مالاریا ءِ بیماری رپورٹ بیتگ کہ اے مالاریا تیوکا ماں ایران ءِ سئے صوبہ یا استان بزاں بلوچستان، ہرمزگان و بخش جنوب کرمان شنگ و فقط بلوچ مہلوک ءَ گونائیگ انت۔ یہ سئیں صوبہ کہ مہلوک گوں مالاریا مبتلا انت، در حقیقت بلوچستان ءِ سرزمین و پڑ انت و یہ بلوچ مہلوک انت کہ گوں وبا و مالاریا و ہزار دگہ بیماری ماں عذاب انت و ایران ءِ رژیم پہ بلوچ مہلوک بے پرواہ انت۔ زندگیں مرگ ءِ بہا ماں دزاپ ایرانی واکداراں بند اعلان کت۔ یحیی ریکی کہ مرگ بہا کنت، گوشیت کہ مرگ ءِ بہا آئی ءِ تیوکیں راہ پہ تامین درآمد و امرار معاش خانوادہ انت و اے ناشریں طرح و قانون پہ آیاں باز مشکل جوڑ کنت۔ ایرنا گزارش کنت کہ گیش چہ 100 نفر ءَ شہ سیب سوران پہ وتی مشکلانی حل چوش کہ بیکاری، اشتغال، معیشتی، اجتماعی و فرہنگی شہ سراوان ءِ فرمانداری ءَ مطالبہ کت۔ ایرنا ایجنسی رپورٹ ءِ مطابق بلوچستان ءِ جمعیت و آبادی 2.5 میلیون نفر انت۔ البت کہ بلوچ ماں کرمان و ہرمزگان یہ آمار و رقماں شامل نہ انت و بلوچانی جمعیت ہر وہدا کم پیش دارگ بیت تا بلوچ حساب کنگ مہ بنت۔ جرمن وزیر خارجہ فرانک وولتر اشتائن ءَ چہ ایران پہ اتمی پروگرام و فعالیت ءِ ہستہ‌ای و پہ ایشی کہ ایران گوں اتمیک ایجنسی بزاں آژانس بین المللی انرژی اتمی ہمکاری نہ کنت، سخت انتقاد کت۔ اتمیک ایجنسی بزاں آژانس اتمی ءِ سربراہ البرادے ءَ ماں یک رپورٹے ءَ گوشت کہ اتمیک ایجنسی ہچ پیمیں ماناداریں پیشرفتے گوں ایران ءِ حکومت ءَ پہ اتمی مسئلہ ءَ نہ کتگ و ایشی ہم گوشت نہ کت کہ ایران ءِ اتمی پروگرام ءَ نظامی مقصد نیست۔ بی بی سی ءَ رپورٹ دات کہ چین ہم چہ ایران لوٹوک انت تا پہ شریں وڑے گوں اتمیک ایجنسی ہمکاری بکنت۔ دونا پرینو، امریکہ ءِ رئیس جمہور ءِ سخنگو بزاں اسپیکر ءَ گوشت، من فکر کناں کہ یہ گزارش دگر بری پدا تاکید کنت کہ ایران نہ لوٹیت تا ہمکاری گوں جامعہ بین المللی بکنت۔ شون مک کورمک، امریکہ ءِ وزارت خارجہ ءِ اسپیکر و سخنگو ءَ گوں خبرنگاراں گوشت کہ امریکہ، چین، فرانسہ، روسیہ، بریتانیا کہ اعضائے دائم شورای امنیت انت و آلمان ہمے زیتاں ماں واشنگٹن گپ و تران کننت تا سختریں تحریم و سنکشنے پہ ایران ءِ خلاف ءَ منظور و تصویب بہ بیت۔ دہلی تلگراف رپورٹ کنت کہ 60 ٹن یورانیم ماں ایران گم و گار انت و ایران ءِ انرژی اتمی بے جواب منتگ۔ بی بی سی ءِ گزارش ءِ مطابق، دیپلومات ماں اتمیک ایجنسی گوشنت کہ اسناد شون دینت کہ ایران کوشست کنگیں وتی شہاب میزائلاں شرتر بکنت تا پہ اتمی سلاح ہم کارمرز و استفادہ ببنت۔ یحیی رحیم صفوی بزاں پیشی فرماندہ سپاہ ءَ پاترپ دات کہ ایران ءِ میزائل درستیں خلیج ءِ عرض و پہنات ءَ جنگ بیت کننت و ہچ دریائی میل و کشتی و ناوبری چہ آیانی میزائل ءِ رینج و تیررس ءَ در نہ انت۔ یحیی رحیم صفوی کہ ہنو خامنہ ای ءِ مشاور امنیتی انت، گوشیت کہ خلیج ءِ دفاع ءِ کار و مسئولیت پہ سپاہ دئیگ بیتگ۔ العربیہ.net رپورٹ کنت کہ ناصر الدویلہ کویت ءِ پارلمان ءِ ممبر و عضو دکتر جمان عربش ءِ بیان ءَ تائید کنت کہ ایران ءِ 25,000 مامور لشکر قدس مان کویت پہ خرابکاری کنگ شنگ انت۔ ناصر الدویلہ ءَ ایران ءِ سفارت ءِ بیان کہ لشکر قدس ءِ گپ دروگیں حالے نہ منت و رد کت و گوشتی کہ ایران برنامہ ریزی کنگ انت تا کویت چو کہ لبنان گوں شیعہ و سنی ءِ مسائلاں مانگش بہ بیت۔ ہمے گوستگیں روچاں بی بی سی ءَ ماں وتی رپورٹی ءِ تہا گوشتگ کہ آہاں لہتیں انچیں شاہد و مدرک دست کپتگ کہ آ شون دارنت کہ ایران ءِ حکومت پہ طالبان ءَ سلاح دیم دئیگ انت و ہمے دابا گوں قاچاق ءِ کاراں ہم گوں آہاں ہور انت۔ ایران ءِ واکدارانی مدام ہمے کوشش بیتگ کہ ماں دمگ ءَ سہل و امن برجاہ مہ بیت، تاکہ یک نیمگے وتی شیعہ مذہب ءِ فکر ءَ ہرچنت گیشتر تالان بکنت و آدگہ نیمگ ءَ جہان ءِ دموکراتیکیں ملک و ہوربنداں بگوشیت کہ پہ دمگ ءِ جاورانی ہراب کنگ ءَ آئی ءَ مزنیں طاقتے ہست و باید حساب کنگ بہ بیت۔ سرتیپ خلبان احمد میغانی ایران ءِ ایئر فورس و نیرو ہوائی فرماندہی ءَ ایران ءِ ہمساہگیں ملک پاترپ داتنت و اعلانی کت کہ ہمے زیتاں ایران ءِ رژیم یک مزنیں ہوائی منورے پہ حساسیں مراکزانی دارگ کنت و گوں اے منور شون داریت کہ رژیم ءِ طاقت سک باز انت۔ ایران ءِ رژیم ءِ ترس انت کہ امریکا ایرانی اتمی مراکزاں بمباری و تباہ کنت۔ بی بی سی رپورٹ کنت کہ امریکا لوٹوک انت تا ایران ءِ اتمی جنجال پہ مذاکرہ حل بہ بیت، بلے اگر ایران ءِ سکسریں ملایانی رژیم ہمکاری گوں اتمک ایجنسی ءَ مہ منیت، گڑا نظامی کارروائی ہم ممکن انت۔ امریکا ءِ وزارت خارجہ ءَ بیانے جاری کتگ و چہ وتی باشندہانی لوٹتگ تا چہ سفر پہ ایران گریز بکننت۔ 2007 ءِ سال ءَ چار امریکایی باشندہ بزاں ہالہ اسفندیاری، کیان تاج بخش، نازی عظیمہ و علی شاکری کہ ایرانی امریکایی انت، ماں واتر کنگ ءِ وہدا ایران ءِ رژیم ءَ گپتگ و زندانی کتگ انت۔ بازیں کرد سیاسی فعالاں کہ معلم، دانشجو، نویسندہ و روشن فکر انت، 19 روچ انت اعتصاب غذا کتگ۔ کرد گوشنت کہ ایرانی احزاب آیانی حالاں نہ شنگ کننت و نہ حمایت۔ 10 روچ چہ آذربائیجانی سیاسی فعالانی گروبند گوست۔ یہ 20 نفر آذربائیجانی سیاسی فعال چارشنبے 20 شہریور ماہ ماں تہران ایران ءِ ظالمیں واکداراں گپتگ و بند کتگ انت کہ کس آیانی باروا زانت نہ کنت۔ بلوچستان ہیومن رائٹس واچ ءَ وتی تشویش پہ چار بلوچ کہ 10 و 11 اگست ءِ روچاں ماں نوشکی و کوئٹہ ایف سی ءِ دست ءَ اغوا بیتگ انت، گوں بیانیہ اعلان کت۔ جمہوری وطن پارٹی ءِ رہنما سلیم افشانی ماں کراچی دو روچ رند چہ اغوا بوتن کشگ بیت۔ بلوچستان ریپبلکن پارٹی ءِ رہنما شیر محمد بلوچ ءَ گوشت کہ سلیم افشانی ضلع جنوبی ءِ صدر بوتگ۔ شیر محمد بلوچ ءِ گوشگ ءِ مطابق سلیم جان ءَ گوں ہچ کس دشمنی نہ بیتگ۔ پریزیڈنٹ آصف زرداری ءَ گوں واجہ گزین مری ماں دبئی ملاقات کت۔ ماں اے ملاقات بلوچستان ءِ موضوع و حالاتانی باروا گپ و تران بیت۔ پیشترا ہم بے نظیر بھٹو پہ بالاچ مری ءِ پرس نامی نواب خیر بخش مری ءِ لوگ ماں کراچی شتگ۔